खाके मदीना होती मैं खाक सार होता।
आपको क्या हो गया? नाम है ना? आगे आगे बात करो, क्या पता? जिक्र
Dạ, còn đâu dây vậy? Mà tạm.
مصطفى أفادنا مجروحة من سيف وعلى أهل بلدة في النبي وعلى أهل بلدة في شفيع المذنبين يا رحمة للعالمين أنت شفيع المذنبين أحمد لنا يوم الحزين أحمد لنا يوم الحزين والموجود
Allah